ما گل چون بوت کنیں؟ اے جست ءِ پسہ اے ویڈیو ءِ تہا نہ رسی۔ اے جست ءِ پسہ اے کتاب ءِ تہا ہم نہ رسی۔ رسل گوشی پہ انسان ءِ آسودگی ءَ المی انت کہ دنیا ءِ تہا یک مزنیں کساسے ءَ سماجی، سیاسی، معاشی ءُ دگہ بازیں قسمے ءَ بدلی آرگ بہ بیت۔ نوں ظاہر انت انچو جنگ ءُ چوپ ءِ تہا، انچو برگ ءُ کشگ ءِ تہا، انچو گرگ ءُ قبضہ کنگ ءِ تہا انسان گل چون بوت کنت؟ دنیا ءِ کہ ہما آسراتی استاں، دنیا ءِ کہ ہما مال ءُ مڈی ءُ وشی ءُ راحت کہ استاں، آ دنیا ءِ لھتے ملکانی کرا ہاں ءُ ملکانی تہا ہم لھتے مردمانی کرا ہاں۔ گڑا دراہیں مردم چون گل بوت کناں؟ نوں چاگردے ءِ تہا، ملکے ءِ تہا اے وڑیں بدلی چون آرگ بہ بیت؟ اے بابت ءَ ہم اے کتاب ءَ ہچ مان نیست۔ چوناہا ہم اے وڑیں بدلی یک پردے ءِ دست ءَ روچے ءَ، ماہے ءَ، سالے ءِ تہا آرگ نہ باں۔ رسل گوشی، چوناہا اگاں یک مردمے ءَ مزنیں بیماری ءَ گپتہ یا ویلے ءَ یا جنجالے ءَ یا مسئلہ ءَ گپتہ، مردمے براتے کسے برگی بوتہ، نوں دانکہ آئی ءِ ہما جیڑہ ءِ توجیل سازگ مہ بیت، آئی ءِ واستہ و آسودگی ممکن نہ انت۔ نوں اے کتاب ہمے وڑیں نوشی ءِ بابت ءَ انت کہ پردے ءِ وتی جند ءِ کسانیں ردیانی وجہ ءَ، وتی زندگی ءِ گوما، وتی جند ءِ گوما، وتی رویہ ءِ وجہ ءَ آئی ءَ اے جیڑہ ءُ جنجال دیما آیگا انت ءُ آ بلوٹیت ءُ آئی ءِ دسترس ءَ انت کہ آ وتی ہر روچگیں زندگی ءِ تہا اے کسانیں بدلی ءَ بیاری، آ بوت کنت گل بہ بیت۔ منا اصل ءَ اے کتاب ءِ ہمے اپروچ دوست بیت انت کہ اے انسان ءَ چہ چوشیں مزنیں لوٹے، چوشیں مزنیں ڈیمانڈے نہ کنت پہ گل بوگ ءِ ہاترا، بلکیں مئے کہ ہمے ہر روچیگیں سیادیاں، نند ءُ نیاداں، وانگ ءُ زانگیں کاراں، مردماں، ہمیشانی بابت ءَ گونڈکیں رویہ ءِ بدل کنگ ءَ چہ ما وتی زندگی ءِ تہا مزنیں بدلی آرت کنیں۔ رسل گوشی، من کہ 5 سالے بوتگاں، منا لگت ہر 40، 50 سال ہمے وڑا زندگی روچ شپ کنگی، من ذلیل باں۔ گوشی، من 17 سالے بوتگ، گڑا منا محسوس بوتگ کہ وتکشی ءَ ابید زندگی ءِ وڑ نیست انت۔ بلے گوشی، دیمترا من وتی زندگی ءِ تہا لھتے بدلی آورتگ کہ نوں منا زندگی سک دوست بیت ءُ ہر روچ منا دوستر بوان انت ءُ منا لگی کہ اے انچیں کار آں، اے انچیں رویہ آں کہ اشاں ہر کس کت کن۔ اے کتاب ءِ تہا وشی ءِ سرا یا نوشی ءِ سرا چوشیں مزنیں فلاسفیکل بحث نیست انت۔ رسل گوشی، ہما مردم کہ آیاں وتی زندگی ءِ مرکز، وتی زندگی ءِ سنٹر، وتی زندگی ءِ توجہ وتارا کتہ، بس وتی بابت ءَ جیڑاں، وتی تہا جیڑاں، آ وشی ءِ نیمگ ءَ شت نہ کناں۔ وشی تئی چیزے نہ انت، وشی ڈنی چیزے کہ تو آئی ءَ گوں بندوکی کنے گڑا تئی کرا کیت انت۔ نوں ہمے وڑیں مردم کہ روچ شپ وتی تہا پستگاں ءُ وتی بابت ءَ جیڑاں، اشاں رسل سے کیٹگری ءِ تہا بہر کن۔ نوں ہمے سئیں پرسنالٹی ٹائپاں رسل سنر ءِ تہا، نارسسسٹک ءِ تہا ءُ میگلومینیک ءِ تہا گیشینی۔ سنر گناہگار ءَ چہ مراد اش نہ انت کہ آ یک مذہبی حساب ءَ گناہ کنگ ءَ انت، بلکیں گناہگار ءَ چہ مراد یک مردمے کہ ننوکی ءَ مات ءَ آئی ءَ را یک سیلفے سوج داتہ کہ تئی آئیڈیلائزڈ سیلف اش انت کہ تو اے وڑا ببو ءُ تو اے کاراں چہ برک۔ نوں سجہیں زندگی آ اے کاراں چہ رکت نہ کنگ ءَ انت، آ وڑا کہ آ جیڑگ ءَ انت، آ وڑا بوت نہ کنگ ءَ انت۔ ءُ پدا روچ شپ نشتہ ہمے نہ بوگ ءِ بابت ءَ جیڑگ ءَ انت، وتارا پریشان کنگ ءَ انت۔ نوں اے مات ءِ جیڑہ زانیں سائیکو انالیسس ءِ مسئلہ کہ رسل ہمود ءَ چہ زورگ ءَ انت۔ گوشی، گونڈو ءَ کہ اولی رند ءَ مات کٹا کاں، بگلا کاں، آسودگ کاں، گونڈو سجہیں زندگی ہمے وشی ءِ شوہاز ءَ تچی، وتی دوستدار ءِ تہا ہمے مردم ءَ پٹی، بلے آئی ءَ وتی مات ءِ جاگہ ءَ آرت ءُ اوشتارینت نہ کن۔ نوں گڑا ہمے واستہ مدام آ ہمے چیز ءَ پٹگ ءَ ایں ہم ءُ رسگ ءَ رند آئی ءَ چہ پریشان ہم بوگ ءَ۔ پدا نارسسسٹ یا خود پسند ہما مردمے کہ آئی ءَ وتارا ابید ہچ دوست نہ بیت۔ آئی ءِ دوستی، آئی ءِ وشی آ وتیں ءُ آئی ءِ ڈیمانڈ ہر کسی گوما ہمیش انت کہ آئی ءَ دوست بداری۔ ایشی ءِ وشیں مثالے داں کہ گوشی باز نبشتہ کار اے وڑا کاں کہ آ وھدے کسہ ءَ نبشتہ کاں، کسہ ءِ توکا وتی کارست ءَ وتی جند کاں، بلکیں وتارا چہ انچیں شتریں مردمے کنت کہ آئی ءَ لگی کہ اے مردم ءَ درست دوست بداراں۔ یکے دگہ مثال اے وڑا دنت کہ اے وڑیں مردم یا سیاستدانے ءَ یا نبشتہ کارے ءَ یا آرٹسٹے ءِ جند ءَ چہ متاثر بنت بنسبت اے کار ءَ چہ، او آ ہمے آرٹسٹ ءِ او ہمے سیاستدان ءِ نقل کنگ ءَ شروع کناں، دانکہ مردم ہمے آرٹسٹ ءِ وڑا، ہمے سیاستدان ءِ وڑا آئی ءَ دوست بداراں، ناں کہ اے کار ءَ دوست بداراں۔ نوں ظاہر ایں کار ءِ جند و گران ایں و آ کار ءِ دوستی دانکہ ترا مہ بیت، تو آ وڑیں کارے درگیت نہ کن ئے، ایجاد کت نہ کن ئے یا دیما آورت نہ کن ئے کہ ترا مردم آئی ءِ حساب ءَ دوست بداراں، نوں اے ناکامی آئی ءِ گنتر پریشانی ءِ سبب جوڑ بیت۔ میگلومینیک یا طاقت پسندیں مردم ہمایاں کہ ننوکی ءَ یا کسانی ءَ سکا اشاں وترا کسان لیکتہ و اشاں نوں محسوس بیتیں کہ ہمینچو طاقت وتی کرا یک جاگہ بکناں کہ ہرچ مردم ءَ ریڈیکیول کت بکناں، ہرچ مردم ءَ کسان پیش داشت بکناں، ہرچ مردم ءَ جہل جت بکناں۔ نوں اے طاقت ءِ رنگ ءَ آرٹ ءِ شکل ءَ وتی کرا طاقت ءَ یکجاہ کت کناں، اے وتی انفلوئنس ءَ، وتی شررنگی ءَ، وتی سیاسی طاقت ءَ، وتی زر ءِ طاقت ءِ ذریعہ ءَ سجہیں مردماں، وتی کش ءُ کر ءِ مردماں جہل پیش دارگ ءِ کوشش کناں۔ نوں اے سئیں پرسنالٹی ٹائپانی کرا ترا یک چیزے گندگ ءَ کیت کہ اشانی کرا ڈنی چیزاں بستار نی، دگہ مردماں بستار نی، سوائے اے چیزے کہ اشانی دیما جہل بہ بی ءُ اشاں دوست بداری ءُ اشانی واہشاں پورا بکن۔ دیمتر ءَ گوشی کہ اے وڑیں طبیعت ءِ مردم کم از کم پر امید انت کہ گل بوت کناں، بلے آیاں وتی وشی انچیں چیزاں گوں بندوک کتہ یا وتی زندگی ءَ گوں انچیں رویہ یے داشتہ کہ آ گل بوت نہ کناں۔ بلے اشاں چہ ابید یک انچیں طبیعت ءِ مردمے ہستیں کہ آ چاگرد ءَ انچو جتہ پروشتہ کہ آ وشی ءِ جند ءَ چہ ناامید ایں۔ اے وڑیں مردم زندگی ءِ جند ءَ دپ کپگ نہ لوٹاں۔ اے ہما مردماں کہ لذت پرستی ءِ، سیکس ءِ ءُ نشہ ءِ تہا کپتگاں۔ اے روچ پہ روچ لوٹاں کہ اشانی زندگی ءَ نشہ، سیکس ءُ ہمے وڑیں لذت ہمینچو گیشتر بہ بیت کہ آ سہی مہ باں کہ زندگی نامیں چیزے ہستیں ءُ زندگی ءَ دیم پہ دیم بگنداں۔ اے وَ کتاب ءِ سرا انٹروڈکٹری گپ اتاں۔ حالانکہ اے کسانیں کتابے، بلے اے کتاب ءِ تہا سک باز گپ مان۔ اے کتاب چونکہ دو حصہ ءِ تہا بہر ایں، مطلب ان ہیپینس ءِ سرا لہتے چیپٹراں ءُ ہیپینس ءِ سرا لہتے چیپٹراں۔ نوں نوشی ءِ سببانی سرا لہتے چیپٹراں، چوشکہ حسد ایں، کینگ ایں، کٹکائی ایں، ءُ پدا ہیپینس ءِ سرا گپڑے چیپٹراں، چوشکہ انسان ءِ لوگ ایں، کاندان ایں، مردماں، کار ایں، ءُ زندگی ءِ گوما یک ہما اٹیچمنٹے ءُ ایکسائٹمنٹے ءَ چون آرگ بہ بی۔ ما پیسرا گوشتگ کہ اے کتاب فلاسفیکلی وشی ءِ سرا یا نوشی ءِ سرا گپ نہ جاں، بلکیں ہمے ہر روچیگیں کہ مئے کاراں، ہمے ہر روچیگیں مردماں کہ ما گندیں، ہمے ہر روچیگیں کہ چیزاں مارا دپ کپاں، ہمے روٹیناں کہ مئے زندگی ءِ سرا گوزاں، ہمیشانی سرا گپ بیتیں۔ چونہا تو اشیں کہ کسانیں وھدے ءِ واسطہ مزنیں وشی بلوٹے، ہپتگے ءِ واسطہ، گھنٹہ ءِ واسطہ، چار روچ ءِ واسطہ، انچکیں جنجالے نہ، یا کہ تو مزنیں جنجال ءُ جیڑہے ءَ چہ درآہگ بلوٹے کہ سال یا ماہے ءَ ترا گون بوتیں، انچکیں بلاہیں مسئلہ نہ۔ بلے ہمے ہر روچیگیں مسئلہ، ہمے ہرچ ساعت کہ تو وتی گوما ذلیل ئے، ہمے ہرچ روچ شپ ءِ پادآہگ ءُ ہمے روٹینانی تہا زند ءِ گوازینگ ءُ ہمیشانی گوما وشی یے کریئیٹ کنگ، ہمیشانی گوما یک ایکسائٹمنٹے ءِ درگیجگ، منا گمان بیت کہ اصل کار وَ ہمیش انت۔ نوں من پیسرا گوشتگ کہ اے کتاب ءِ وانگ ءَ چہ تو گل بوت نہ کن ئے، بلے اے کتاب ءِ وانگ ءَ چہ یک کارے الم بیت انت کہ تو ہمے ہمروچیگیں کہ تئی تکلیف، تئی جیڑہ ءُ جنجال کہ است انت، تو اشاں کیٹگرائز کت کن ئے، تو وتی ہمے طبیعتاں، ہمے موڈاں، ہمے ایموشنزاں کہ ترا جیڑہ پرماہگاں، ہمے ہر روچیگیں چیز کہ ترا وشی دیگاں، تو اشاں کیٹگرائز کت کن ئے ءُ تو اگاں بلوٹ ئے اشانی نیمگا وتی رویہ ءَ بدل کت کن ئے ءُ بوت کن دیمترا اے تئی واستہ وشی ءِ سبب بہ باں یا کہ بلاہیں جنجالے ءِ، ڈپریشنے ءِ، دگہ مسئلہ یے ءَ چہ ترا بہ رکیناں۔ 150 تاکدیم ءِ کتابے ءُ اے ویڈیو ءِ کار ہم تقریباً ہمیش انت کہ شمئے دل ءَ وڑے نہ وڑے ءَ اے کتاب ءَ مان بہ کن، شما دلمانگ بہ بئے کہ اے کتاب ءَ بوان ئے۔ ءُ وانگ ءَ پد شما بوت کن بازیں چیزے ءَ گوں رسل ءَ تپاک مہ کن ئے۔ مطلب رسل چون یک برطانیہ ءَ بوتہ، تو کتاب ءِ نام ءَ بچار، کنکویسٹ آف ہیپینس۔ مطلب شما سجہ دنیا قبضہ کتہ، نوں کائے جذباتانی سرا قبضہ کنے۔ ظاہر ہے پدا ہما علاقہ ءِ مردمانی سرا نبشتہ کنگ بوتہ، مئے وڑیں بزگ ءُ عذابانی سرا اناں۔ کتاب ءِ پی ڈی ایف شمارا آن لائن دست کپی۔ چونہا منا ہم چو ہمک وانوک ءَ پرنٹڈ کتاب وشتر بیتیں۔ بلے چنگیز ءِ برگ ءَ پد پرنٹڈ کتابانی سلسلہ درم برم انت ءُ چنگیز ءِ نزیکیں مردمانی زندگی ہم۔ ءُ ما امیت کنیں کہ چنگیز واتر کہ مئے وڑا ہمے عذاب ءُ بزگیں زندگی ءَ گوں سر ءُ پر بیتیں۔ سلامت بات ئے۔